ፕሬዚደንት ጊዜያዊ ምሕዳር ትግራይ ጀነራል ታደሰ ወረደ ኣብ ከተማ ሽረ እንዳስላሴ ምስ ዝርከቡ ማሕበረሰብ ንግዲ እታ ከተማ ዘትዮም ፕሬዚደንት ንግድን ዘፈር ማሕበራትን ከተማ ሽረ እንዳስላሴ ፍሳሐ ገብሩ ነገዳይ ትግራይ ብሰንኪ ጆኖሳይዳዊ ጽንተት ትግራይ ተካላቱ ዓንዩን ተወሪሩን እዩ ድሕሪ ውዕሊ ፕሪቶሪያ እውን ሙሉእ ካሕሳ ክወሃብ ትጽቢት ገይሩ እኳ እንተነበረ የትረፍ ካሕሳ ዝተለቅሖ ምስ ወለዱ ክኸፍል ይግደደሉ ኢሎም ባንክታት ኣብቲ እዋን ኩናት ከይንጥቀመሉ ገሊኡ ምስ ተለቅሕናዮ ኣብዘለው ኣብ ቼክ እናሃለወ ኣፍተን ባንክታት እናሃለወ ብናይ መንግስቲ ትእዛዝ ብኣዋጅ ባንክታት ተዓጽዩ ክልዓል ተገይሩ እዙይ ምዃኑ እናተፈለጠ ንዓና ብዘይርድአና መንገዲ ተኻሕሳ ተሪፉ ናይቲ ዘይሰራሕናሉ እዋናት ብሽም ውዕል ኣሲርኩም ኢኹም ተለቂሕኩም ዝብል ምስ ወለዱ ምስ ቅጽዓቱ ወሲኽኩም ትኸፍሉ ዝብል መገደዳይ ናብ ኩሎም ዝምልከቶም ኣካላት ናብ ቤት ምኽሪ ተወከልቲ ቤት ምኽሪ ከይተረፈ صحف قريبنا ناب ጠቅላይ ሚኒስተሩን አቲና ክሳዕ ሕዚ ዝረኸብናዮ ነገር እንተልዩ መጻንሒ መርፍእ ዕድመ ቆጺርና መዓልቲ ቆጺርና ተን 18 ወርሕ ተወዲአን እዚአን እኮ ተወዲአን በጃኹም እንዶ ዝብል እንደገና መስናሕ ተቀጺልና ኣብዚ ማእኸል እዚ እንደገና ንሓደ ዓመት ወፈይታ ተዋሂቡና ሕዝውን ተመሳሳሊ ግዜ ካብ ምቕማጥን ካብ ምንዋሕን ነተወለድ ካብ ምውሳኽን ሓሊፉ ምንም ዓይነት መፍትሒ كوهابي كألن. كابزو بتوسخي اتزوات حدش أواج جبري 1395 إزبار 17 جناح أمن قصاص زي اللي نقداي تجري زهاسيوم تجواراو خوني أي جبان أبرسي عدنا 3 في ولد كفلو تزي خوينو نبرتكم كحرجيو تبعهلنا لعلي عمنا جبري كنكفل نجدد لنا زولون كالوتن حطوتات كابتساتف تنقادو تلعيلم كنتيبا كتماشر الناس اللاسة أيتا جبر مدن يوحنس أتي أم إكاب جبري استلعالة عم تأمانن إكابن سأجا من تهاليو مساهم تمايتنا كن فتحوا إنا إلهم. قالوا بتعامل تراخمة بزح شجرات وصحة كسب عدا سرزة محرتون بتسعينا لنا بزح محيرنا هنا نخلي الكابينين نصدو سلسوني تاخوينا نحرص أجي مواسي كن فتح اللوسي تزيج وربيرو تزيج شويدنا بتخكل استوقد أنت خوينو كن فتحس عقمناي. بريزيدنت كيزام محدات تجري تحدث وردم اتولد قد محزون مس بهراو بانك يخون مس زملكتهم أكلات كم استماعيتون أبك أسألك كفتحيو زبل مرد كم استبصحن أبريهم. خمس الله استقبلنا يوم أواجيلا. أنا زير إنا من ما يترفنان. أنت الكمون كم جرخام نجدهم جرخام كارهار فلتيهم. عترف كأخان يدي دماغه. مجنان نتي يتذكر دماء عيب بلود نايم بالتر فيه نصو تدارات الكمال كما صاروا نور عكايدا بيزي سلزي تا تلعلو وازلهم ندارادر نبشت نبر عينتي بونزلهم بر على الوا كي تقبلوا ذل انت خوين بزخي ديبونا ذل بتا بروجرام ناجن زر عاوزي زي لو كم زلوا نفلته زير يوم زلوا له كل ما زلوا له دما انزر زر ميت كان قبرنا